बबरकत वजदानी रूहानी ईमानी महफिल मिलाद मुस्तफा माशाअल्लाह तुसी सारे अहबाब ते मैं तशरीफ फरमावा ते जेड़े अहबाब बड़ी मेहरबानी बाहर खड़े हो अगर ते कम कोई नहीं अगर ते फकत तुसी करो महफिल ही सुनन आए हो ते बड़ी मेहरबानी फिर ना घर दे नु धोखे च रखो ते ना आप रवो बड़ी मेहरबानी मस्जिद ताकि पंडाले तशरीफ ले आवो ताकि महफिल दा बाकायदा आगाज किया जावे बड़ी मेहरबानी अगर महफिल सुनन नहीं आए तो बेशक तुसी घर जा सकते हो क्योंकि वक्त बड़ा कीमती है वक्त नु जाया ना करो क्योंकि आका दी महफिल च एक एक लम्हा बड़ा कीमती है एक एक लम्हे दे फायदे ने ते सवाब है बड़ी मेहरबानी एक गुजारिश है मेरी तुहाडे अगे जेडे वड्डे बंदे बैठे हो थोड़े थोड़े अगे आ जाओ कोल कोल होके बह के सुनना सहाबा करम दी सुन्नत है अगर तुहाडे च रिवाज है गल मनन दा ते बड़ी मेहरबानी वड्डे बंदे थोड़े थोड़े अगे आ जाओ अल्लाह ताला तुहानू सलामत रखे माशाअल्लाह क्योंकि बच्चों ने तो सुनाना नहीं बच्चे माशाअल्लाह बड़े अच्छे बच्चे एक साइड ते हो जाओ इधर हो जाओ भावें इधर हो जाओ माशाअल्लाह बड़ी मेहरबानी वड्डे वड्डे बंदे अगे आ जाओ क्योंकि माशाअल्लाह इतनी अच्छी तुसा महफिल सजाई सखी होवे जिदे सामने मेरे आका करीम दा नाम है हाथ उठा के सुभान अल्लाह फरमाए सखी होवे एक और जुमला सुनो सखी ते आका करीम तशरीफ फरमाने सहाबा करम दा झुरमट एक सहाबी आए लिबास पाटिया सी पुराना सी मकान कच्चा सी ईमान बड़ी पक्का सी आके अर्ज कीती या रसूल अल्लाह या रसूल अल्लाह या हबीब अल्लाह फिदा का उम्मी व अबी आका मेरे माँ बाप आप पर कुर्बान आका आप कहते हैं सदका दो सदका दो सदका दो आका सदका देना तो अमीर बंदे का काम है जो दिल में तड़प रखता हो उसके पास देने के लिए कुछ ना हो वो क्या करे मेरे आका करीम ने फरमाया तू सुभान अल्लाह कह के अपना सदका उतार लिया कर माशाअल्लाह इंजी जेड़े जेड़े चाहते हैं मेरा सदका उतर जाए सुभान अल्लाह माशाअल्लाह कंजूसी बिल्कुल ना फरमाए जरा हच्चा के बोलो सुभान अल्लाह नहमदहू वनसल्लिमु अला रसूलिहिल करीम अम्मा बाद फअऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम व रफ़अना लका ज़िक्रक सदक़ल्लाहु मौलानल अज़ीम व सदका रसूलुहुन नबीयुल करीमुल अमीनुर रऊफुर रहीम ए शहंशाहे मदीना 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 बड़ी मेहरबानी तवज्जो मेरे मदीना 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 अस्सलातु वस्सलाम ज़ीनते अर्शे मुअल्ला अस्सलातु वस्सलाम रब हबली उम्मती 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 किसने कहा आका करीम ने कहा जब पैदा हुए सर सजदे में है पैदा हुए सर सजदे में है बच्चा पैदा होता है वो रोता है घर वाले हंसते हैं मुस्कुराते हैं खुश होते हैं मेरा और तेरा का सारी खान के कायनात का आका अर्ज समावात का आका जमीन का आका जिन्नों का आका हूरों का आका फरिश्तों का आका नबियों का आका महबूबे खुदा पैदा हुए हर सजदे में रखा रब्बे हबली उम्मती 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 कहते हुए पैदा हुए रब ने फरमाया कि बख्शा अस्सलातु वस्सलाम आका पैदा हुए बच्चा पैदा होता है बच्चा जब में रोंदा है घर वाले खुश हो बच्चा रोवे खुदा आमिना दा
لال پیدا ہوئے پھر سجدے تے رکھ کے امت دا غم آخر ربا امت بڑی گناہگار ہے رب حبلی امتی رب نے بھی آخیا یا میں بخش دیتی الصلاۃ والسلام رب بھی آخیا جا حبیبا محبوبا امت دیا غم خارا جا بخش دیتی امت رب نے فرمایا کہ بخشا الصلاۃ والسلام میں وسندی نشان قادری میں وسندی الحمدللہ ہم سب وسندی ہیں جمیلے قادری مرنے کے بعد ہم سب کا لاشا بھی کہے گا الصلاۃ والسلام کہ ہم سب کا لاشا بھی کہے گا الصلاۃ والسلام حبیبی یا رسول اللہ جب فرشتے قبر میں جلوہ دکھائیں آپ کا ہو زباں پہ پیارے آقا الصلاۃ والسلام ہو زباں پہ پیارے آقا الصلاۃ والسلام دست بستہ سب فرشتے پڑھتے ہیں ان پر درود پھر کیوں نہ ہو اپنا وظیفہ الصلاۃ والسلام پھر کیوں نہ ہو اپنا وظیفہ الصلاۃ والسلام ہر بندہ جھم جھم کے درود پاک الصلاۃ والسلام علیکہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ ماشاءاللہ قطرہ قطرہ درود پڑھتا ہے ذرہ ذرہ درود پڑھتا ہے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ فرماتا ہے میں خود خدا میرے فرشتے نبی پاک دی ذات تے درود و سلام پڑھنے اے ایمان والے تسی بھی پڑھیا کرو ہن ایمان والے پڑھن گے الصلاۃ والسلام علیکہ وعلی آلک و صحابک سیدی یا حبیب اللہ حمد بارک تعالی دیو اشعار اسد بھائی نو نعت واسطے دعوت ذرا محبت میں بولو سبحان اللہ ذرا گل کے بولو سبحان اللہ میرے مولا پتا تیرے ہونے کا پتا دیتا ہے ذرہ تیری وحدت کی نعرہ تکبیر بولو میرے ویر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ سرنا خان مصطفیٰ ہمارے سید کی زینت برگاہ رسالت ماؤ بلبل باغ مدینہ جناب محمد بھائی محمد تنویر چشتی صاحب سید کی زینت بنے ان کے ساتھ بھی سرنا خان سید کی زینت بنے ہم ان کا دل کے اتھا گرائیوں سے خوش آمدید کہتے ہیں ذرا محبت سے کہتے سبحان اللہ پتا تیرے ہونے کا پتا دیتا ہے ذرہ تیری وحدت کی صدا دیتا ہے میرے مولا تو چھین لیتا ہے ہنستے گروں سے رونق جنگل میں کہیں منگل تو لگا دیتا ہے اور اپنے بندوں کے لیے تیری ذات رحمان ہے مولا تو دیکھ کر بھی ہمارے عیبوں کو چھپا لیتا ہے اپنے بندوں کے لیے تیری ذات رحمان ہے مولا تو دیکھ کر بھی ہمارے عیبوں کو چھپا لیتا ہے قدر وقت کو مد نظر رکھتے ہوئے آج کی بزم کے پہلے سنا خان جناب محمد اسد جنیدی صاحب بارگاہ مصطفی میں حدیث عقیدت کے پھول جھوڑ کریں گے نعرہ تکبیر اچھا کہ بولو میرے بھی نعرہ رسالت
نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ درود پاک بلند باز نہ پڑھو۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ ایک بار پھر سے پڑھ لیجئے، صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ کی دعویٰ یار دیوانے دا، دعویٰ یار دیوانے دا، دعویٰ یار دیوانے دا، جوڑ وکھا مینو، جوڑ وکھا مینو حسنین دنانے دا۔ ایک بڑے خوبصورت کلام آپ جس سماعت نظر کر رہے ہیں۔ نبی آئے تو کیراں ہو گیاں نے، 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 تے اج دستار لیراں ہو گیاں نے، تے اج دستار لیراں ہو گیاں نے۔ ہاں نبیوں نا نہیں کوئی اور حاکم، نبیوں نا نہیں کوئی اور حاکم، محمد تے اخیراں ہو گیاں نے، محمد تے اخیراں ہو گیاں نے، نبی آئے تو کیراں ہو گیاں نے۔ اور زبان تے جد آیا نام محمد، زبان تے جد آیا نام محمد، ہن کدوں سونا رہیا اقصا دے وچ یوسف گیا، میں ہن کدوں سونا رہیا حسن دیاں شاہکاریاں، حسن دیاں شاہکاریاں محمد تے ختم ہو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ تمام احباب کھڑے ہو کے استقبال فرمائیے پیر محمد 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 پیر محمد سید ظہور علی شاہ صاحب ماشاءاللہ تشریف لے کے آ رہے ہیں۔ تمام احباب استقبال فرمائیے نشاہی محبت سے ذکر کے ساتھ اللہ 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 اللہ
माशाल्लाह तमाम अहबाब तशरीफ रखें बड़ी मेहरबानी तमाम अहबाब तशरीफ रखें माशाल्लाह नारे तकबीर नारे रिसालत नारे तहकीक नारे हैदरी नारे गौसिया सरदारियां मुख्तारियां सरदारियां मुख्तारियां मोहम्मद से खत्म हो गया दिलदारियां ते यारियां बोलो दिलदारियां ते यारियां मोहम्मद से खत्म हो गया सरदारियां मुख्तारियां चन तोड़ के जोड़े केड़ा सूरज पीछा मोड़े केड़ा चन तोड़ के जोड़े केड़ा सूरज पीछा मोड़े केड़ा ए अज़मता सुन सारिया ए अज़मता सुन सारिया मोहम्मद से खत्म हो गया सरदारियां मुख्तारियां असरा दी सब बोसे लवे रूहुल अमी हाकिम कवे असरा दी सब बोसे लवे रूहुल अमी हाकिम कवे खुबदारियां मन छारियां खुबदारियां मन छारियां सोने उते खत्म हो गया सरदारियां मुख्तारियां सरदारियां माशाल्लाह बड़ी अच्छे खूबसूरत हसन अंदाज में माशाल्लाह भाई अपनी हाजिरी लगा रहे थे। जो मुझे हुक्म दिया गया इंतजामिया की तरफ से मैं इस बज़म के अगले सना खान बिला तखीर तमहीद मुल्क पाकिस्तान के अजीम सना खान माशाल्लाह तुलर्स में पढ़ने वाले बहुत ही खूबसूरत सना खान मेरी मुराद जनाब भाई मोहम्मद बच्चियों एक साइड ते हो जाओ बेटा थोड़ा जिहा मैं अगे भी गुजारिश की सी कि बड़े बंदे अगे आ जाओ ताकि बच्चे थोड़े साइड ते हो जाएंगे बड़ी मेहरबानी उठ के जरा एक बार अगे आ जाओ ताकि बार बार माहौल बच्चे खराब करते हैं बड़ी मेरे बेटा इधर एक साइड ते हो जाओ इधर आ जाओ ना यार इधर आ जा बेटा माशाल्लाह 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 बड़े बंदे ही सियाने ने काफी ते नहीं मनदे कोई गल नहीं नारे तकबीर नारे रिसालत नारे तहकीक नारे हैदरी नारे गौसिया करीम कदर बहुत ही खूबसूरत खान बुलबुल बाग मदीना जनाब भाई मोहम्मद खुर्रम शहजाद सुल्तानी साहब आका करीम की बारगाह में मदह सराई का शरफ हासिल करते हैं। नारे तकबीर बोलो बोलो मेरे वीर नारे रिसालत नारे तहकीक नारे हैदरी नारे गौसिया औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। जिनकी इस आदत से मेरी हाज़िरी है मुल्क पाकिस्तान की खूबसूरत आवाज़ किसी भी तारफ़ के मुहताज नहीं। अल्लाह पाक ने बेपनाह इज़्ज़त से नवाजा। मेरी मुराद जनाब भाई ज़ीशान अली कादरी आपने हुक्म किया बंदे ने चीज़ हाजिर है। दुआ है अल्लाह मेरा पढ़ना आपका सुनना आकाए करीम की करीम बारगाह में कबूल मंजूर फरमाए। कोई ज़ुबान खामोश न रहे। सरकार दी बारगाह दुरूद शरीफ से यकीन नाल पढ़ना है। असीं इत्थे पढ़ने आ सरकार मदीने सुनदे ने
تے الحمدللہ یکم ربیع الاول شریف تو لے کے ساری سرکار دے ثنا خان بیزی نے الحمدللہ دن رات سفر کر رہے نے تے میں شاید 12 گھنٹے دے وچوں کوئی 2 یا 3 گھنٹے آرام کیتا ہوئے بس مسلسل مصروفیات تے دعا اللہ سرکار دے سارے ثنا خانہ دی حفاظت فرمائے اور سارے اسٹیج دی زینت قبلہ پیر صاحب میں بار بار نہیں کہنا سبحان اللہ کو مختصر جی حاضری ہے میں آگے جا کے بھی پڑھنا ہے تے اس یقین دے نال تسی درود پڑھنے اسی ایتھے پڑھنے آ سرکار مدینے سندے نے محبت نال صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ محبت نہ پالو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ یا نبی نظر کرم فرمانا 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 اے حسنین کے نانا نانا اے حسنین کے نانا اے حسنین کے نانا نانا اے حسنین کے نانا یا نبی یا نبی یا نبی یا نبی نظر کرم فرمانا اے حسنین کے نانا نانا اے حسنین کے نانا میں کہنا ہے اے حسنین کے نانا دونوں بازو اٹھا کے کہنا ہے اے حسنین کے نانا نانا اے حسنین کے نانا اے حسنین کے نانا نانا اے حسنین کے نانا سج گئی میلاد کی محفل کیا ہے خوب نظارہ سج گئی میلاد کی محفل کیا ہے خوب نظارہ کیف و مستی میں ہے دیکھو خوبا عالم سارا کیف و مستی میں ہے دیکھو خوبا عالم سارا ڈھونڈ رہی ہے آپ کی رحمت بخشش کا بہانہ اے حسنین کے نانا نانا اے حسنین کے نانا اب سبحان اللہ ٹر جاواں گے شہر مدینے میں قبلہ پیر صاحب جو موجودگی کی دعا دے لگا پورا دونوں بازو اٹھا کے آکے ایسے سال مدینہ پاک دا مہمان بن جائے دونوں بازو اٹھا کے آنا ٹر جاواں گے شہر مدینے ٹر جاواں گے شہر مدینے شہر مدینے شہر مدینے ٹر جاواں گے شہر مدینے سکھ پاواں گے شہر مدینے مدینے ٹر جاواں گے شہر مدینے ٹر جاواں گے
شہر مدینے اب سبحان اللہ جا کے مدینے پھر نہیں آنا جا کے مدینے پھر نہیں آنا مر جاواں گے شہر مدینے مدینے ٹر جاواں گے شہر مدینے اب سبحان اللہ میری حاضری دا آخری کلام دے دو شیر ہاں کوئی دنیا عطا میں نہیں ہمتا تیرا ہو جو حاتم کو میسر یہ نظارہ تیرا ان اعلی حضرت کو دونوں بازو اٹھا کے کہے گا واہ کیا جو تو کرم ہے چاہے بطہا تیرا واہ کیا جو تو کرم ہے چاہے بطہا تیرا میرے آقا جی واہ کیا جو تو کرم ہے چاہے بطہا تیرا واہ کیا جو تو کرم ہے چاہے بطہا تیرا نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا مان دیتے ہیں حسرت دل نکال دیتے ہیں پہلے مانگنے کا شعور دیتے ہیں جو بھی مانگو میرے حضور دیتے ہیں رزق دیتے ہیں مال دیتے ہیں حسرت دل نکال دیتے ہیں ہم کسی کے در پہ کیوں جائیں ہمیں تو آمینہ کے لال دیتے نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا کئی پوچھتوں سے غلامی کا یہ رشتہ ہے بہار یہی کفلیوں جوانی کے بتائے وہ سال آخری دفعہ دونوں بات اٹھا کے اب گھوڑا پہ میں خدانا ہمیں یودر سے ناتا اب گھوڑا پہ میں خدانا ہمیں یودر سے ناتا تیرے ٹکڑوں سے پلے گئے کی ٹھوکر تیرا ڈال تیرے ٹکڑوں سے پلے گئے کی ٹھوکر تیرا ڈال
تیرے ٹکڑا آقا تیرے ٹکڑا آقا تیرے ٹکڑا آقا تیرے ٹکڑا آقا تیرے ٹکڑا سے پلے رکی ٹھوکر بنا کا کہاں چھوڑ کے صدقہ تیرا جھڑکیاں کھائے کھائے کہاں جھڑکیاں کھائے کہاں چھوڑ کے صدقہ تیرا ماشاءاللہ ماشاءاللہ بڑی احسن خوبصورت انداز میں ماشاءاللہ بھائی خرم شہزاد سلطانی صاحب آقا کریم کی مدح سے ہمارے قلب کو منور فرما رہے تھے ماشاءاللہ پنڈال بھی پڑھے آیا ہے سٹیج بھی الحمدللہ پڑھے آیا ہے تے گلے گلشن علی آل نبی اولاد علی جناب پیر سید محمد ظہور شاہ صاحب نشاہی آپ اس سٹیج تے تشریف فرما نے ماشاءاللہ قادری گیلانی ماشاءاللہ کیا بات ہے ذرا محبت نہ بولو سبحان اللہ گرمی قدر پیر صاحب دی موجودگی آپ دی دعا لیندے ہویا صدات حضرات دی تے میں کلام اس سجدہ دا پیش کرنا ہے اگر تو انہوں سمجھ آئے ذوق آئے تو پھر ہاتھ اٹھا کے اکھنا سبحان اللہ کلام سیدنا پیر میرے لیے شاہ صاحب تزمیم پیر نصیر الدین نصیر شاہ صاحب آپ فرما دینے کہ فرقت دی رات لبیری یہ جلی غم دی لال ہنیری یہ فرقت دی رات لبیری یہ جلی غم دی لال ہنیری یہ رب رحمت کی دیری یہ او دی دل نو تانگ بتیری یہ جدی عزلہ شان اچیری یہ لو وچ شوق چنگیری ہے اج نینا لائیا کیوں چھڑیا او دے ہاتھ مہار زمانی ہے ایدی دو جگ دی سلطانی ہے ایدی گم شکلی انسانی ہے مکھ چاند بدر شاہ حجک مکھ چاند بدر شاہ مکھ چاند بدر شاہ شانی ہے متھے چمک دی لاٹ نورانی ہے کالی ظلف عشق مستانی ہے کیڑی ظلف دنیا بند ہے والدہا واللیل اذا سجا مکھ چند بدر شاشانی ہے متھے چمک دی لاٹ نورانی ہے کالی ظلف عشق مستانی ہے مخمور رکھی حکمت بھریاں ایدے حسن دا پاردو شمس قمر ایدے متوالے ابو بکر عمر رقصی لاج لہد اندر دن میں شرپور تھی ہو سے گزر سب کھوٹی ہیں تد کھریا ان ہستی دا عنوانہ کھا رب سچی دی برہانہ کھا پیر صاحب ان ہستی دا عنوانہ کھا یا اکھیاں دا قرآنہ کھا اس صورت میں ان ہستی دا تنویر بھائی ان ہستی دا عنوانہ کھا یا رب سچے دی برہانہ کھا یا ان اکھیاں دا قرآنہ کھا ہر بندہ ہچوں کے بولے گا اس صورت نو میں ہر شاعر کلام لکھ دے صبرات کلام لکھ دے خیالات پیر میرلی شاہ صاحب نے آقا کریم نو بیک کے کلام لکھیا اب لکھ دینے اس صورت نو میں اے میرے مولا پیر صاحب کی موجودگی جڑا بندہ ہاتھ چوکے اس صورت نو میں
لفظ جان آکھے میدان محشر ہوئے جڑے ہاتھ چک رکھے گا کملی والا تے حکم دے نال اس ہاتھ نو نہ ایتھے فارج ہوئے گا نہ میدان محشر نو فارج ہوئے گا جڑا اج میلاد دی محفل وچ آکھے سبحان اللہ میں دعا دینا مولا نہ ایتھے گنگا ہوئے نہ میدان محشر نو گنگا ہوئے ہاتھ چکے اس صورت نو میں کیمرہ کمال ذرا انہیں ہاتھ کیچ کرو کڑا کڑا بولنا ہے اس صورت نو میں اب پچھلے دوسری بھی بولو آقا دے غلام بولو اس صورت نو میں سونی صورت نو میں جانا کھا جانا آقا کے جانے جہانا کھا سج آقا دے رب دی شانا کھا جس شان دشانہ سب بنیا کی جنوں بشر کی شاہو گدا کٹھی مطلب دیکھی کٹھی جسی نصیر او شان خدا اٹھے ہوش بندہ سونی چیز دیکھے نا اندہ سبحان اللہ کہ آقا کریم دیا سونا کسے ماں جمعی ہی نہیں پیر نصیر نصیر فرمان دے اٹھے ہوش کبھی ہو بول دیا سبحان اللہ ماں اجملکا ماں احسنکا ماں اکملکا کتھے مہر علی کتھے تیری سنا گستاخ کی آن کتھے جائنی کرم کی ہوا چلی ہو مدینہ ہو مدینے کی گلی ہو مشکل کو بھی بن آتی ہے مشکل اگر مشکل کشا مولا علی ہو پیر صاحب دے مرید ہو دل دے کن کھول کے سنے آجے ہر اس دیوار کے سائے میں بیٹھو پیر صاحبی قادری سرکار غوث پاکی قادری ہر اس دیوار کے سائے میں بیٹھو جس کا صاحبہ غوث جلی ہو اور منزل نے چومے ہیں قدم ان کے جن کا پیش ہوا پیر میرا مہر علی ہو کتھے مہر علی کتھے تیری سنا گستاخ کیا کتھے جائڑیاں پریمی قدر میرے رون میں کافی سناخان ہے وقت کو بچاتے ہوئے میں اگلے سناخان خوبصورت آواز بلبل باغ مدینہ آقا کریم کی مدح سرائی کرنے کے لیے میں ملتمس جناب ملک پاکستان کے عظیم سناخان جناب بھائی محمد غلام فرید چشتی صاحب آقا کریم کی بارگاہ میں اپنی حاضری لگواتے ہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ آمد مصطفیٰ جناب محمد غلام فرید صاحب اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ سب سے پہلے میں مبارکباد پیش کرتا ہوں اہل خانہ کو جنہوں نے اس خوبصورت محفل کا انعقاد کیا اور میں بہت مشکور ہوں میرے بھائی میرے سینئر جناب محمد شان علی قادری صاحب آپ کا حکم ہوا اور بندہ نچیز حاضر ہے دعا ہے کہ اللہ تعالیٰ میرا پڑھنا آپ کا سننا اپنی پاک بارگاہ میں قبول فرمائے ہماری خوش قسمتی ہے کہ شاہ صاحب کے قدموں میں بیٹھ کے حاضری ہو رہی ہے الحمدللہ پھر سید غلام مصطفیٰ قادری صاحب میں آپ دے کولوں بھی بڑیاں دعاواں لئیاں نے تے تواڈے کول بھی دعا واسطے حاضر ہوئے ہاں دعا فرمایا جی ستی خیرانے درود پاک اس یقین دے نال پڑھنا ہے کہ اسی پڑھنے ہیں تے کریم آقا سماعت سمبند نے بلند آواز دے نال صلی اللہ علیہ یا رسول اللہ
वसल्लम अलैका या हबीब अल्लाह सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह के न मुखड़ा न मुखड़े दा दिल वेख दे कह दो सुभान अल्लाह सुभान अल्लाह न मुखड़ा न मुखड़े दा दिल वेख दे कि अल्लाह वाले जे वेखण ते दिल वेख दे अल्लाह वाले जे वेखण ते दिल वेख दे अल्लाह वाले जे वेखण ते दिल वेख दे दिल न बोलो सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह इंशाअल्लाह जिन्ना मैनू टाइम दिता गया ਉਹਦੇ ਅੰਦਰ ਅੰਦਰ ही मैं अपनी हाजिरी वाइंड अप करांगा एक बड़ा खूबसूरत कलाम है लोरी अम्मा हलीमा सादिया दे हवाले दे नाल ਉਹਦੇ मैं चंद इशार पेश करांगा तवज्जो करनी है तवज्जो सब दी मैं तवज्जो चाहांगा बेड़ा है अम्मा हलीमा सादिया दा ते हुजूर दा बचपन आए हाय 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 ਉਹ कैसा वेला होएगा साडा ਤੁਹਾਡਾ ਬੱਚਾ ਪਹਿਲਾ ਕਦਮ ਚੱਲੇ ਨਾ ਤੇ ਮਾਂ-ਬਾਪ ਨੂੰ ਕਿੰਨੀ ਖੁਸ਼ੀ ਹੁੰਦੀ ਹੈ ਉਹ कैसा टाइम कैसी घड़ी होएगी ਜਦੋਂ अम्मा हलीमा सादिया दे बेड़े हुजूर ने पहला कदम चलिया होना है ते अम्मा हलीमा सादिया वेख के की कहंदियां होणगियां शायर लिखदा है लफज बांकियां चालां वाले किसे नु पता किसे नु नहीं पता मैं दस दियां बांकियां दा मतलब है कि बड़ी सोहनी चाल तवज्जो करनी है कि अम्मा हलीमा सादिया वेख के की कहंदियां होणगियां हां बांकियां चालां वालिया बांकियां चालां वालिया बांकियां चालां वालिया होली होली कदम टिकाया कर बांकियां चालां वालिया होली होली कदम टिकाया कर बांकियां चालां वालिया होली होली कदम टिकाया कर बांकियां चालां वालिया तू होली होली कदम टिकाया कर बांकियां चालां वालिया तू होली होली कदम टिकाया कर अम्मा हलीमा सादिया फरमांदियां ने हुजूर नु की के गोद मेरी विच खेड ले गोद मेरी विच खेड ले बाहर न खेडन जाया कर गोद मेरी विच खेड ले बाहर न खेडन जाया हाँ गोद मेरी विच खेड ले बाहर न खेडन जाया कर बांकियां चालां वालिया होली होली कदम टिकाया कर बांकियां चालां वालिया होली होली कदम टिकाया कर बांकियां चालां वालिया होली होली कदम टिकाया कर कहते सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह हर शेर ते कहना पैना है तुसी अपने आप ही कहते करो सुभान अल्लाह ए सुभान अल्लाह ना साडे नात खाना दी जिन्ने भी पढ़न वाले ने उन्हां दी खुराक है ठीक है ए सानू मिलदी रहे ते असीं तोड़दे रहने सुभान अल्लाह अच्छा तवज्जो करनी है हजूर चानल देखदे पे ने उंगली कदी इंज करदे ने ते जिधर उंगली करदे ने चन्न भी उधर हो जांदा है अम्मा हलीमा सादिया दी हजूर नजर पे चानल आप देख के हैरान हुई अजीब माजरा है जब एक नजर पई ना झूला मुबारक आप देख के हजूर नु की आंदियां होंगियां तू सोना ए मन मोहना ए तू सोना ए मन मोहना ए चन भी तेरा खडोना ए तू सोना ए मन मोहना ए चन भी तेरा खडोना ए तू सोना ए मन मोहना ए चन भी तेरा खडोना ए तू सोना ए मन मोहना ए चन भी तेरा खडोना है मां सदके जावे सोने आ
मां सदके जावे, सोने मां सदके जावे, सोने ना एवें उंगली हिलाया कर मां सदके जावे, सोने मां सदके जावे, सोने ना एवें उंगली हिलाया कर। तू सोना है मन मोहना है, ए चल भी तेरा खडोना है, तू सोना है मन मोहना है, ए चल भी तेरा खडोना है, तू सोना है मन मोहना है, ए चल भी तेरा खडोना है। मां सदके जावे, सोने मां सदके जावे, सोने आना एवें उंगली हिलाया कर। गोद मेरी बिच खेद ले, बार न खेदन जाया कर। माँ बाप का प्यार बड़ा अनोखा प्यार हुंदा है अपने बच्चों के नाल। ते अम्मा हलीमा सादिया का प्यार कैसा प्यार सी कि खुद सोने नू सुरमा लावे। ਤੁਹਾਡੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤੇ ਵੀ ਯਾਰ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਨਾ ਬੋਲੋ, ਮੈਂ ਤੇ ਪੜ ਕੇ ਚਲੇ ਜਾਣਾ, ਤੁਸੀਂ ਨਾ ਬੋਲੋ। ਖੁਦ ਸੋਨੇ ਨੂੰ ਸੁਰਮਾ ਲਾਵੇ ਤੇ ਨਾਲੇ ਇਹ ਫਰਮਾਵੇ, ਖੁਦ ਸੋਨੇ ਨੂੰ ਸੁਰਮਾ ਲਾਵੇ ਤੇ ਨਾਲੇ ਇਹ ਫਰਮਾਵੇ, ਖੁਦ ਸੋਨੇ ਨੂੰ ਸੁਰਮਾ ਲਾਵੇ ਤੇ ਨਾਲੇ ਇਹ ਫਰਮਾਵੇ। मां ज़ाहिद नैना वाले मां ज़ाहिद नैना वाले आना ऐना सुरमा लाया कर। मां ज़ाहिद नैना वाले मां ज़ाहिद नैना वाले आना ऐना सुरमा लाया कर। गोद मेरी बिच खेद ले, बार न खेदन जाया कर। कहते सुभान अल्लाह। जिन्हों सुन के सीने ठंड पई वो बोले सुभान अल्लाह, दूजा ना बोले माशाअल्लाह माशाअल्लाह। आओ आओ आओ, एक बड़ा खूबसूरत कलाम है इतने सारे अल्हम्दुलिल्लाह मुर्शद वाले बैठे हैं, किसी का कोई ना कोई खसम है। बड़ा खूबसूरत कलाम है, ओदे मैं चंद अशार पेश करांगा। ला इलाहा दा पटका मेरे गल मुर्शद ने पाया है, ला इलाहा दा पटका मेरे गल मुर्शद ने पाया है, ला इलाहा दा पटका मेरे गल मुर्शद ने पाया है, ला इलाहा दा पटका मेरे गल शाह सुलेमान ने पाया है, ला इलाहा दा पटका मेरे गल शाह सुलेमान ने पाया है। इल्लल्लाह दा विरद पकाल, इल्लल्लाह दा विरद पकाल शाह सुलेमान समझाया है, ला इलाहा दा पटका मेरे गल मुर्शद ने पाया है, ला इलाहा दा पटका मेरे गल मुर्शद ने पाया है। लख वारी कोई रोके मैं ते नच के यार मनाना है, लख वारी कोई रोके मैं ते नच के यार मनाना है। बुल्ले शान बीते वेखो, बुल्ले शान बीते वेखो नच के यार मनाया है, ला इलाहा दा पटका मेरे गल मुर्शद ने पाया है, ला इलाहा दा पटका मेरे गल करम वाले ने पाया है, ला इलाहा दा पटका मेरे गल करम वाले ने पाया है। इल्लल्लाह दा विरद पकाल, इल्लल्लाह दा विरद पकाल करम वाले समझाया है, ला इलाहा दा पटका मेरे गल करम वाले ने पाया है, ला इलाहा दा पटका मेरे गल करम वाले ने पाया है। अपने सोने मुर्शद ला इलाहा दा पटका मेरे गल करम वाले ने पाया है, ला इलाहा दा पटका मेरे गल करम वाले ने पाया है। इल्लल्लाह दा विरद पकाल, इल्लल्लाह दा विरद
پکال کرم والے سمجھایا ہے لا الہ دا پٹکا میرے گل کرم والے نے پایا ہے اپنے سونے مرشد دا میں دین کبھی نہیں دے سکتا اپنے سونے مرشد دا میں دین کبھی نہیں دے سکتا جو چاہیا میں جو منگیا ہے جو چاہیا میں جو منگیا میری چولی دے بچ پایا ہے لا الہ دا پٹکا میرے گل مرشد نے پایا ہے لا الہ دا پٹکا میرے گل مرشد نے پایا ہے بے ملا پہ رہندا سا میں گلیاں دے وچ رلدا سا بے ملا پہ رہندا سا میں گلیاں دے وچ رلدا سا بے ملا پہ رہندا سا میں گلیاں دے وچ رلدا سا میرے ورگے کوجے نوں وی میرے ورگے کوجے نوں وی مرشد سینے لایا ہے لا الہ دا پٹکا میرے گل مرشد نے پایا ہے لا الہ دا پٹکا میرے گل مرشد نے پایا ہے لا الہ دا پٹکا میرے گل مرشد نے پایا ہے بے ملا پہ رہندا سا میں گلیاں دے وچ رلدا سا بے ملا پہ رہندا سا میں گلیاں دے وچ رلدا سا میرے ورگے کوجے نوں وی میرے ورگے کوجے نوں وی میرن سینے لایا ہے لا الہ دا پٹکا میرے گل میرا نے پایا ہے لا الہ دا پٹکا میرے گل میرا نے پایا ہے بڑا خوش قسمت مرید ہوندا ہے کہ جیدا پیر بیڑے آندا ہے ہائے ہائے توجہ کرنی ہے خوشیاں والا دن چڑھیا ہے کیوں نہ جشن مناواں میں خوشیاں والا دن چڑھیا ہے کیوں نہ جشن مناواں میں خوشیاں والا دن چڑھیا ہے کیوں نہ جشن مناواں میں صدقے جاواں بسم اللہ صدقے جاواں بسم اللہ میرا مرشد وہڑے آیا ہے لا الہ دا پٹکا میرے گل مرشد نے پایا ہے صدقے جاواں بسم اللہ میں صدقے جاواں بسم اللہ میرا مرشد وہڑے آیا ہے لا الہ دا پٹکا میرے گل مرشد نے پایا ہے لا الہ دا پٹکا میرے گل مرشد نے پایا ہے صدقے جاواں بسم اللہ میں صدقے جاواں بسم اللہ میرا مرشد وہڑے آیا ہے لا الہ دا پٹکا میرے گل مرشد نے پایا ہے میری حاضری دا اس کلام دا آخری شعر توجہ مینوں کوئی نہیں جاندا سی الحمدللہ ہن ساری دنیا جان دیے مینوں کوئی نہیں جاندا سی ہن ساری دنیا جان دیے مینوں کوئی نہیں جاندا سی ہن ساری دنیا جان دیے صدقہ پنج تن دا مرشد نے صدقہ پنج تن دا مرشد نے ایسا رنگ چڑھایا ہے لا الہ دا پٹکا میرے گل مرشد نے پایا ہے لا الہ دا پٹکا میرے گل مرشد نے پایا ہے الا اللہ دا ورد پکال الا اللہ دا ورد پکال شاہ سلیمان سمجھایا لا الہ دا پٹکا میرے گل مرشد نے پایا ہے لا الہ دا پٹکا میرے گل مرشد
मुर्शद ने पाया। जियो जियो माशाल्लाह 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 माशाल्लाह। ग्रामी कदर बहुत ही हसन खूबसूरत अच्छी हाज़री माशाल्लाह, बड़ी अच्छी हाज़री माशाल्लाह लगवाई है। अल्लाह ताला सलामत रखे गुलाम फरीद कादरी साहब माशाल्लाह, अल्लाह सलामत रखे। नारे तकबीर बोलो मेरे वीर, नारे रिसालत। ਵੇਖੋ ਸਦਕਾ ਵੀ ਨਬੀ ਦਾ ਖਾਂਦੇ ਹੋਈਏ, ਉਮਤੀ ਵੀ ਹੋਈਏ, ਤੇ ਫਿਰ ਅਸੀਂ ਨਾ ਬੋਲੀਏ ਤੇ ਫਿਰ ਕਦੋਂ ਬੋਲਣਾ ਹੈ? ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਹੁਣ ਤੇ ਮੁਰਸ਼ਿਦ ਵੀ ਆਏ ਨੇ ਯਾਰ, ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੋ। ਇਹ ਵੇਖੋ ਬੱਚੇ ਅੱਗੇ ਬੋਲਦੇ ਨੇ, ਜੇ ਪਿੱਛੇ ਕਰ ਦਿਓ ਤੇ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਆ। ਬੋਲਦੇ ਨੇ ਤੇ ਮਾਹੌਲ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਤੁਸੀਂ ਅੱਗੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਉਠਾ ਕੇ ਅੱਗੇ ਕਰੋ ਨਾ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਇਹ ਮਾਮਲਾ ਇੱਕੋ ਵਾਰੀ ਕਰ ਲਓ, ਮਹਿਫਲ ਦਾ ਮਾਹੌਲ ਨਾ ਖਰਾਬ ਕਰੋ ਬਾਰ-ਬਾਰ, ਠੀਕ ਹੈ ਨਾ? ਇੰਜ ਰੂਹਾਨੀਅਤ ਟੁੱਟ ਜਾਂਦੀ ਹੈ। ਕੀ ਪੇ ਕਰਦੇ ਹੋ? ਚਲੋ ਪੁੱਤਰ ਪਿੱਛੇ ਹੋਵੋ, ਜੀਬ ਕੰਮ ਕੀਤਾ। माशाल्लाह माशाल्लाह। चलो बस ठीक है, अल्लाह खैर रखे। नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी, नारे गौसिया। ग्रामी कदर उस्ताद घर आवे ना ते बड़ा प्यार होवे, बंदा पुछदा यार तेरे ते उस्ताद घर आए सन, आंदा आहो यार मेरी तो ईद हो गई है। ठीक है ते जे मुर्शिद घर आ जाए तो फिर क्या ही बात है, तो मेरी तो ईद हो गई है। ग्रामी कदर मैं गल सुनाना चाहना, ख्वाजा गुलाम फरीद, ख्वाजा गुलाम फरीद मोइनुद्दीन चिश्ती ग्रामी कदर मुल्तान दा बाजार है। एक मजजूब है, मजजूब ओनू कहंदे ने जिदी अकल दा शीशा, जिदी अकल दा शीशा रब दे इश्क नाल टुट जावे ओनू कहंदे ने मजजूब। कोई सालगिरह आवे, बड़ी मेहरबानी तवज्जो मेरे रखो, इंशाल्लाह तुहानू मजा आएगा। कोई भी शादी होवे, कोई भी सालगिरह आवे, खत्म होवे, जनाजा होवे, मुफ्ती साहब ने आखना कि ईद कदर। जिन्नू भी उन्हें गल पुछनी ना, होर उन्हें कोई गल नहीं सी आउंदी, उन्हें जदों ही पुछना उन्हें आखना ईद कदर। सराइकी दा लफ्ज़ उन्हें कि ईद किस दिन? ठीक है, ओ जनाब जुमे दा दिन सी, इस तरह थल्ले होके उन्हें कख पे चुके, अगो ख्वाजा गुलाम फरीद आ गए। जिन्नू पता जरा गज के बोलो सुभान अल्लाह। अगो ख्वाजा गुलाम फरीद आ गए, जनाब उन्हें इस तरह चुके हाथ ध्यान चुकिया, पीर साहब अगे ख्वाजा गुलाम फरीद चिश्ती उन्होंने कहंदा ईद कदर, कहंदा ईद कदर मैं कुर्बान जावा। अगो भी ख्वाजा गुलाम फरीद चिश्ती साहब उन्हें आख्या यार मिले जदों अज यार घर आया है, मुर्शिद घर आया है, पीर घर आया है, मुरीद ना बोले काटे दी गल है, गज के बोले सुभान अल्लाह। उन्हें ध्यान चुकिया, आंदा ईद कदर। अगे भी ख्वाजा गुलाम फरीद सन, आखन के यार मिले मैं सदके जावा। पीर साहब वो मजजूब को कदी नहीं सी बोलिया, आखन लगे लो भाई अज मुकाबला वेखना, अज कॉम्बिनेशन वेखना, अज जितदा केड़ा है। आखन लगा ईद कदर, उन्हें कहा यार मिले जदन। अगला सवाल मजजूब ने कीता, उन्हें आख्या यार मिले कदर, आंदा यार मिले कदर। उन्हें आख्या मैं अंदर दी मैं मिले जिदा मियां शेर रबानी आप दा मुरीद चौधरी पिंड दा आखन लगा मुरीदा कमी नूं नाल ले गया, आखन लगा कमियां मेरे पीर साहब एक भांडे विच रोटी खवांदे ने, मेरे नाल बैठ के रोटी ना खावी, जमाने दा दस्तूर है। कदी कमी चौधरी इकट्ठियां बैठ के रोटी नहीं खाती, जे तू मेरे नाल बैठ के रोटी खाती तेनू आके नौकरी तो कर देगा। नौकर सी ना डर गया, मजारा सी डर गया, रोटियां आईया सालन आया, वो नुकरे होके ते बह गया। पीर साहब ने आख्या बेलिया रोटी खा, आखन लगा भुख कोई नहीं। पीर नजर वाला सी, पीर नजर वाला सी, अख रखने
वाला सी हद पट्टे ते औलिया बे पट्टे ते पीर हद पट्टे ते औलिया बे पट्टे ते पीर जेड़ा इन्हां दुआं नूं फलांगे हुंदा है फकीर पीर नजर वाला सी लेकिन संगिया रोटी खा आखणगा पीर साहब भुख कोई नहीं आखणगे रोटी खा आखणगा भुख कोई नहीं आखणगे रोटी क्यों नहीं खांदा आंदा पीर साहब तुसी आंदे रोटी खा चौधरी आंदे कदी चौधरी ते कमी इकट्ठियां बैठ के रोटी नहीं खादी तू मेरे नाल बैठ के रोटी ना खावी खा जा पीर शेरे नूं मानी आख लगे तू भी कमी ते मैं भी कमी एक चौधरी रोटी पे खांदे नहीं तू भी कमी मैं भी कमी तू चौधरी दा कमी मैं मदीने वाले दा कमी अब कमी रल के रोटी खाइए ओदी मैं मर गई ओने आख्या यार मिले किधर मैं मरे जिधर ग्रामी कदर पीर साहब दी अख दा कमाल है पीर वाल मरीद वाल वेखे ओदे दिल दे सारे हजाब हटा देंदे पीर दी अख दा कमाल है मरीद दोज़की होवे मथे ते लिखिया होवे पीर करनी वाला होवे अख दे नाल मिटा देंदा दर्द दिल की तमन्ना दर्द दिल की हो कर खिदमत फकीरों की नहीं मिलता ये गोहर बादशाहों की खजीना से ग्रामी कदर पीर दी भी आंखें मुरीद दी भी आंखें बेच दी भी आंखें खरीद दी भी आंखें अबू जाल दी भी आंखें उमैया दी भी आंखें खरीद दी भी आंखें बिलाल दी भी आंखें यजीद दी भी आंखें शब्बीर दी भी आंखें अखों दे नाल पख अख विच लाजे अख विच काबाए अख विच हाजे दानियां ते वेंदी होई अखी कबूल है अख विच रब दे रब दा रसूल है दानियां ते वेंदी होई अखी कबूल है अख विच रब दी रब दा रसूल है अमीर दा भी दिल है वजीर दा भी दिल है सीने विच मेरे जे फकीर दा भी दिल अमीर दा भी दिल है वजीर दा भी दिल है सीने विच मेरे जे फकीर दा भी दिल है दिल विच नूर तजल्ला है दिल विच वसदा रब दा रसूल ते दिल विच अल्लाह है दिल विच वसदा रब दा रसूल ते दिल विच अल्लाह है ग्रामी कदर मुरीदो पीर के चाहने वालों को खुदा मिलता है मुरीदो पीर के चाहने वालों को खुदा मिलता है पीर मिले तो अली मिले नबी मिले तो खुदा मिलता है अरे पीर के चाहने वालों को खुदा मिलता है पीर के चाहने वालों को खुदा मिलता है रमी कदर मैं अगले सना खान खूबसूरत आवाज बुलबुल बाग मदीना मोहम्मद तनवीर अहमद चिश्ती साहब से मुस्बाए काका करीम की ना से हमारे कुलूब को मुनव्वर फरमाए नारे तकबीर ऐ मेरे मौला नारे रिसालत हज के जड़ा बोले आज मिलाद दा सदका कोई बे औलाद है अल्लाह नु औलाद नरीना दा फरमाए नारे रिसाल नारे रिसाल नारे तहकीक नारे हैदरी नारे गौसिया जनाब भाई मोहम्मद तनवीर अहमद चिश्ती साहब पढ़ेंगे इंशाल्लाह। अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकातहू। मुबारकबाद पेश कर रहे हैं जिन्ना दोस्तों हजूर की बड़ी प्यारी महफिल सजाई और साड़ी खुशकिस्मती कि साढ़े स्टेज ज़ीनत आले नबी औलाद अली पीर अलहाज ज़हूर हसन
قادری گیلانی صاحب تشریف فرما لیں دعا ہے کہ اللہ پاک انہاں دا سایہ ساڈے تا دیر سلامت رکھے اور مشکوراں سناخل مصطفیٰ بھائی محمد شان علی قادری صاحب دا انہاں دا حکم ہویا تے آپ عاشقان رسول دی زیارت کر رہے ہیں دعا کہ اللہ پاک ساڈا اس محفل چ آنا پڑھنا سننا اپنی پاک بلند بارگاہ قبول و منظور فرمائے انشاءاللہ جو جو حکم ہویا اپنے وقت چ رہندے مختصر حاضری پیش کریں گے چند اشعار پیش کر کے انشاءاللہ آگے جاواں گے کہ سبھی دوست ایک دفعہ محبت نال ایک زبانوں کے محبت نال درود پاک پڑھو صلی اللہ علیہ یا وسلم علیکہ یا بھی اسے جھک کے سلامی دی ہے بادشاہوں بھی اسے جھک کے سلامی دی ہے کس کو سلامی دی ہے جس نے سرکار مدینہ کی غلامی کی ہے جس نے سرکار مدینہ کی غلامی کی ہے تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال جھڑکیاں کھائیں کہاں چھوڑ کہ صدقہ تیرا اور تیرے غیر کی ٹھوکر پہ نہ ڈال جھڑکیاں کھائیں کہاں چھوڑ کہ صدقہ تیرا اور تیری لاتا ہے شفیع اس کو رضا جو میرا غوث ہے اور لا دلا بیٹا تیرا مل کے پڑھیے صلی اللہ علیہ یا
رسول اللہ سارے پڑھو وسلم علیہ یا حبیب اللہ ایک دفعہ محبت نہ مل کے پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ ماشاءاللہ علی ساؤنڈ سسٹم والے بڑی محبت فرما رہے ہیں اللہ پاک کے اندر کاروبار مزید برکت عطا فرمائے حمد باری تعالیٰ اپنے کلام دا آغاز کریں گے سماعت کرو شعر بڑا پیارا کہ مولا عدل کرے تھر تھر کمب دے اچھیا شانہ والے فضل کرے بخشے جا مولا فضل کرے تے بخشے جاوے او میں ورگے موتالے تے ایک گناہ میرا او ایک گناہ میرا او ماں پیو ویکھے پر لکھ گناہ میرا او مولا ویکھے اوتے پردے پاون والا لکھ گناہ میرا مولا ویکھے اوتے پردے پاون والا حمد باری تعالیٰ تو اپنے کلام دا آغاز کریں گے انشاءاللہ آخر سے پھر میاں صاحب دا کلام پیش کریں گے حضرت صاحب دی موجودگی چ انشاءاللہ دعاواں لین واسطے مل کے میرے نے پڑھنا حمد باری تعالیٰ کر دے کرم رب سایاں کر دے کرم رب سایاں سایاں کر دے کرم رب سایاں کر دے کرم رب سایاں سایاں کر دے کرم رب سایاں کر دے کرم رب سایاں میری جھولی بھر دے مولا میری جھولی بھر دے مولا مولا میری جھولی بھر دے مولا میں تیرے در تے آیا کر دے کرم رب سایاں کر دے کرم رب سایاں سایاں کر دے کرم رب سایاں کر دے کرم رب سایاں میری جھولی بھر دے مولا میری جھولی بھر دے مولا مولا میری جھولی بھر دے مولا میں تیرے در تے آیا کر دے کرم رب سایاں کر دے کرم رب سایاں کر دے کرم رب سایاں صدقہ حسن حسین دا مولا جھولی دے وچ پا دے جھولی دے وچ پا دے در تو خالی کوئی نہ جاوے ایسا کرم کما دے ایسا کرم کما دے صدقہ حسن حسین دا مولا جھولی دے وچ پا دے
اس سونے دا تینوں واسطہ اس سونے دا جھڑیاں تو قسماں چھایا کر دے کرم رب سایا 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 بیماراں دی سونے ربا دور ہوے بیماری دور ہوے بیماری تے اولاد نلینا سب نو دور ہوے لاچاری دور ہوے لاچاری اور بڑا بڑا واسطہ پانا ہے کہ زہرا دا صدقہ مولا زہرا دا صدقہ مولا مولا پنج تن دا صدقہ مولا پنج تن دا صدقہ مولا اج سب دیاں ہون بڑھایا کر دے کرم رب سایا کر دے کرم رب سایا اللہ اللہ کر دے جان نکل جائے میری جان نکل جائے میری آخری وقت ایمان جدے میں ربا رحمت تیری ربا رحمت تیری تیرے نور دا صدقہ مولا تیرے نور دا صدقہ مولا اج سب دیاں ہون گوایا کر دے کرم رب سایا کر دے کرم رب سایا سایا کر دے کرم رب سایا کر دے کرم رب سایا میری جھولی بھر دے مولا میری جھولی بھر دے مولا میں تیرے در پہ آیا کر دے کرم رب سایا کر دے کرم رب سایا ایک دفعہ محبت درود پاک پڑھو ایک ربائی پیش کر کے دو اشعار نال دے اور دو تین اشعار منقبت پیش کر کے اپنی حاضری مکمل کریں گے ایک دفعہ محبت درود پاک پڑھو صلی اللہ علیہ خود پار لگانا ہے کل پل سے ہمیں جس نے خود پار لگانا ہے زہرا کا وہ بابا حسنین کا نانا ہے زہرا کا وہ بابا ہے حسنین کا نانا ہے زہرا کا وہ بابا ہے اور آہو درے زہرا پر پھیلائے ہوئے دامن ہے نسل کریموں کی لجپال کرانا ہے نسل کریموں کی لجپال کرانا ہے نسل کریموں کی لجپال کرانا
اور بری حال دا آخری کلام مرشد سب دا ہی سونا ہے مرشد سب دا ہی سونا ہے مرشد سب دا ہی سونا اپنے اپنے مرشد صبر رکھ کے بیٹھنا ہے تو کلام سماعت کرنا ہے کیونکہ حکم میاں صاحب دے کلام دے انشاءاللہ او بھی اندر پیش کر دیں گے بچاندی آیا تے اپنے اپنے مرشد صبر رکھنا ہے کلام سماعت فرمانا ہے کہ مرشد سونا ہے مرشد سونا ہے سونا مرشد میرا مرشد سونا ہے سونا مرشد میرا مرشد سونا ہے سونا مرشد میرا میرے پیر دیا میرے پیر دیا کوئی ہو یا نہ کوئی ہونا مرشد سونا ہے سونا مرشد میرا مرشد سونا ہے سونا مرشد میرا میرے پیر گیا میرے پیر گیا کوئی ہو یا نہ کوئی ہونا مرشد سونا ہے سونا مرشد میرا خط خط کھلنا قدر نہ میرا صاحب نو بٹنا یا خط خط کھلنا قدر نہ میرا صاحب نو بٹنا یا میں گلیاں داروڑا کوڑا میں گلیاں داروڑا کوڑا لہل چڑھایا سایا مرشد سونا ہے سونا مرشد میرا مرشد سونا ہے سونا مرشد میرا مرشد سونا ہے سونا مرشد میرا رب رب کر دل بڑھڑے ہو گئے ملا پلٹ سارے رب دا کھوج قرآن لبا سجدے کر کر ہارے رب دا کھوج قرآن لبا سجدے کر کر ہارے رب دے تیرے اندر وسدا ویچ قرآن اشارے بلے شاہ رب یونوں ملدا بلے شاہ رب یونوں ملدا بلے شاہ رب یونوں ملدا جیڑا پیر کو تن من بارے مرشد سونا ہے سونا مرشد میرا مرشد سونا ہے سونا مرشد میرا مرشد سونا ہے سید سونا ہے سونا مرشد میرا سید سونا ہے سونا مرشد میرا میرے پیر گیا میرے پیر گیا کوئی ہو یا نہ کوئی ہونا مرشد سونا ہے سونا مرشد میرا املا والے رنگ رنگ چھاندے غافل ہوتے کھاندے املا والے رنگ رنگ چھاندے غافل ہوتے کھاندے تو بن نہ دے نے محمد بخشا تو بن نہ دے نے محمد بخشا کامل پیر جنانے مرشد سونا ہے سونا مرشد میرا ہے لباس بدن تے پائے پیر بنا کنڈ ننگے ہے لباس بدن تے پائے پیر بنا کنڈ ننگے ایک نگاہ میرا مرشد ویکھے ایک نگاہ میرا مرشد ویکھے میں سو ہزار تو چنگے مرشد سونا ہے سونا
وقت نمازاں پڑھی جا لوکی کہن نمازی جنگ جیت کے جتوں گھر آ گئے جا لوکی آکھن غازی چڑھ انصاف دی کرسی بیٹھا لوکی آکھن قاضی بلے شاہ او تو کچھ بھی نہیں کھٹے جا بلے شاہ او تو کچھ بھی نہیں کھٹے جا بلے شاہ او تو کچھ بھی نہیں کھٹے جا جے تو یار لگی تھا راز مرشد سونا ہے سونا مرشد میرا مرشد سونا ہے سونا مرشد میرا اور پیران دے پیر ولیاں دے پیر ولیاں دے سردار ولایت دے شہنشاہ ان دی بارگاہ تے ایک شعر پیش کر کے اپنی حاضری مکمل سارے ماشاءاللہ مانی بیٹھے نے کہ اسی سارے ہے دریا تے سگے دری دینا مل کے او دم دم ہر ویلے اسا علی علی کہنا ہے دم دم ہر ویلے اسا علی علی کہنا ہے دم دم ہر ویلے اسا علی علی کہنا ہے اور لالچ نہ دے وہ اے حیدر دی باندی نو او سونا کی کرنا چاندی نو کیونکہ پیر علی ساڈا او زیور دے گہنا ہے دم دم ہر ویلے اساں علی علی